بلوچی دربرجاہ ءَ وش آتکے۔ بلوچی انسٹیٹیوٹ میں خوش آمدید۔ Welcome to the Balochi Institute. In the previous video, we were talking about Balochi Arabic alphabet recognition. This is the third part of it. ہم پچھلی ویڈیو میں بلوچی کے عربی حروف تہجی کی پہچان پر بات کر رہے تھے۔ یہ اس کا تیسرا حصہ ہے۔ ما گوستگیں تامر ءَ بلوچی عربی آبینکانی پجار ءِ سرا گپ ءَ اتیں۔ اے ہمائی ءِ سیمی بہرے۔ Some researchers are not in favor of adding any other letters to the written script of Balochi Arabic, whether they are loan words or loan names. They believe that such words should be replaced by Balochi synonym. Or if this is not possible, these borrowed words and names should be written in the basic Balochi sound. Because after coming and living in Balochi for a long time, many interchangeable words have changed into Balochi pronunciation. کچھ محققین بلوچی کی بنیادی آوازوں پر مبنی حروف کے علاوہ کسی اور حرف کو بلوچی کے تحریری زبان میں شامل کرنے کے حق میں نہیں ہیں، چاہے وہ نام ہوں یا دیگر الفاظ، اور ان کا ماننا یہ ہے کہ بلوچی میں دخیل یا مستعار الفاظوں کو یا تو بلوچی سے ترجمہ کر کے بدل دیا جائے یا پھر ان لفظوں کو بلوچی کی بنیادی آوازوں کے حساب سے لکھا جائے، کیونکہ بلوچی میں آنے کے بعد ایک طویل مدت گزارنے کے بعد بے شمار مستعار لفظوں کا تلفظ بلوچی میں تبدیل ہوا ہے۔ لہتے پولکار بلوچی ءِ بنی تواراں ابید دگہ یک ہم آبے ءَ بلوچی ءِ نبشتہی سیاہگ ءَ ہوار کنگ ءِ حق ءَ نہ انت۔ توری آ نام بہ بنت یا دگہ لبز۔ آہانی لیکہ ایش انت کہ بلوچی ءَ ہوار کپتگیں دری لبزانی رجانک ہوار کنگ بہ بیت یا ہمے دری لبز ءُ گالاں بلوچی ءِ بنی توارانی حساب ءَ نبیسگ بہ بیت۔ پرچا کہ بلوچی ءَ مان ترگ ءَ رند یک مزنیں مدتے گوازینگ ءَ رند اے دری لبزانی گالتوار یا تلفظ بلوچی ترتگ انت۔ Here we first see which are the borrowed sounds and with which basic Balochi sound they have changed. Then we will look at a few words as example. یہاں ہم پہلے دیکھتے ہیں کہ مستعار آوازیں کون کون سی ہیں اور بلوچی کی کس بنیادی آواز کے ساتھ یہ تبدیل ہوئی ہیں۔ پھر ہم چند ایک الفاظ کو مثال کے طور پر دیکھیں گے۔ پیسرا ادا ما دری تواراں چاریں کہ بلوچی ءِ کجام تواراں گوں مٹ بدل باں۔ پدا ما لہتیں انچیں لبزاں پہ درور ایر کنیں۔ The letter of سے and صواد will be replaced by سین۔ سے اور صواد کے حروف سین سے بدل جائیں گے۔ سے ءُ صواد ءِ آب یا توار گوں سین ءَ مٹ بی۔ The sound or letter of ہے خے will be replaced by ہے۔ ہے خے کی آوازیں یا حروف دو چشمی ہے سے تبدیل ہوں گی۔ ہے خے ءِ توار گوں دو چمی ہے ءَ مٹ بی۔ The sounds of زال، زواد، زویں will be replaced by زے۔ زال، زواد، زویں کی آوازیں زے سے تبدیل ہوں گی۔ زال، زواد ءُ زویں ءِ توار گوں زے ءَ مٹ بی۔ The sound of عین will be changed to الف، غین will be changed to گاف۔ The sound of فے will be changed to پے۔ The sound of قاف will be changed to کاپ۔ عین کی آواز الف سے، غین کی آواز گاف سے، فے کی آواز پے سے، قاف کی آواز کاف سے تبدیل ہوگی۔ عین ءِ توار گوں الف ءَ، غین ءِ توار گوں گاپ ءَ، فے ءِ توار گوں پے ءَ، قاف ءِ توار گوں کاپ ءَ مٹ بی۔ Now see here how borrowed words are pronounced in Balochi. اب یہاں دیکھیے کہ مستعار الفاظ بلوچی میں کس طرح بولے جا رہے ہیں۔ نوں ادا بچارت بلوچی ءِ دری آبانی توار چے پیما ایں۔ شاد، شات۔ میراث، میراث۔ آسمان، آزمان۔ آزاد، آزات۔ برف، برپ۔ خیر، حیر۔ خواب، واب۔ دعا، دوا۔ محبت، موبت۔ Thanks for watching this video. اس ویڈیو کو دیکھنے کا بہت شکریہ۔ اے تامر ءِ چارگ ءِ منتواراں۔